Aujourd'hui, on va étudier l'analyse combinatoire. L'analyse combinatoire et ses méthodes nous aident et nous montrent comment calculer le nombre des résultats possibles d'une expérience aléatoire, c'est-à-dire la cardinalité de oméga, spécifiquement lorsque l'univers est grand, c'est-à-dire il contient des centaines ou des milliers ou des millions d'éléments au plus. Ainsi, si l'expérience aléatoire est un peu compliquée, c'est-à-dire on ne déduit pas directement comment calculer le nombre possible des résultats. Imagine, on lance 12 dés simultanément. On est dans le tâche mukab, la tâche zahrunarit. Voilà, je fais déjà qu'on a remis ou le lancer de 2D. Chaque résultat possible, qu'on a 36. Maintenant, imagine qu'on a remis 12 mukaab fin de l'ouest. Chaque résultat possible. Chaque la cardinalité de oméga. Un autre exemple, combien existe-t-il de plaques minéralogiques, notamment plaques d'immatriculation, d'immatricules, à 7 caractères, puis à 7 rhombus, puis les deux premiers sont des lettres, Romus Lulani Kono Horouf, et les cinq derniers des chiffres. Le Khamsar Mutbakia Kono Arka. Nayabak, c'est un nom l'alphabet de français. La réponse est Kayen, c'est pas 6 700 000 matricules. Nayab Omega Kibira Bzev, Fiha, c'est pas 6 700 000 ensembles. Ou la résultat possible. Un exemple des expériences aléatoires un peu compliquées où il faut réfléchir et calculer et peut-être recalculer. On veut asseoir 5 hommes et 4 femmes dans une rangée de 9 chaises. Habin kadr 5 ta rjal w 4 ta nsa fi ssaf itkoun 9 ta lkrasa ou la 9 ta les places, 9 places. Alors, combien y a-t-il de possibilités de le faire? Pour quelle tarika, nous pouvons qu'adouh. L'réponse à la question est qu'il y a 362,880 tarika. Différente, bien sûr. Dans ce type d'exercice, des fois, ils étaient accueillis, ils étaient les choses. Ils disent que pour quelle tarika, nous pouvons qu'adouh, les gens, bihait, les femmes, et qu'adouh, les places paires. Mais ça, la place numéro 2, numéro 4, numéro 6 ou 8, fihada l'exercice. Juste molahada, kain halet ou in l'analyse combinatoire mankadrouche nstamloha. Kain par exemple 10 événements, bach t'hasib la cardinalité d'yelhem, t'stamil, yani t'hasibha manuellement. Yani t'stamil le raisonnement, t'stamil wachoum le matayas li andik, ou t'hasib. Par exemple, alors il y a 3 éléments, ou là il y a 10 éléments, 15 éléments, etc. Qu'est-ce que le cours est, Inch'Allah? Ici, tu sais qu'il faut que je joue à les matricules qui font le qina. C'est le nombre, ou si tu as le temps, ou tu as la formule, ou si tu as le temps, tu as les femmes et les hommes. Essaye de savoir comment tu as le temps, ou si tu as la formule. L'analyse combinatoire est le dénombrement, les dispositions ou regroupements. Ou que l'on peut former à partir des éléments d'un ensemble fini. Une disposition est l'ensemble formé d'éléments. Il y a un ensemble choisi parmi un élément d'un ensemble fini. Il y a un ensemble exemple, soit l'ensemble E qui contient 3 éléments, 1 et 2 et 3. Alors, combien de dispositions de 2 éléments peut-on
كونستروير، يعني شحال من تركيبه ولا شحال من تجميعه من تتكون ولا ذات عنصرين ولا تكون من عنصرين، نقدروا نكونوا من المجموعه تاع العناصر هذه واحد واثنين وثلاثه. يعني بطريقه اخرى، شحال من عدد يتكون من رقمين نقدروا نديروا من لي شيفر واحد واثنين وثلاثه. في هذه الحاله انا 9 dispositions possibles. On peut construire 9 nombres possibles. Quand on retrouve 9 telles adats ou 9 telles tarkibats, elles sont possibles. Nous avons 11, 12, 21, 33. On peut facilement les calculer. Cette situation est basique. La disposition est constituée de deux éléments. Il y a deux éléments. العنصر الاولاني ولا الرقم الاولاني شحال فالور يقدر يديها. هنايا قال لك تخدم الاعداد هادو من لي شيفر 1 2 3، الوغ شحال فالور يقدر يديها، شحال قيمه هما 3. نروحو الرقم الثاني، شحال قيمه يقدر يديها، كيف 3. هذه في نفس الوقت معناتها لا ملتيبليكاسيون الضرب، معناتها 3 في 3 يعطيوك 9 ديسبوزيسيون ولا 9 نومبر بوسيبل. لي تيب دو ديسبوزيسيون. On commence par disposition sans répétition, bidon tikrar, ou disposition avec répétition, ou là avec ma tikrar. Nibdaw, disposition sans répétition est une disposition où un élément peut apparaître zéro ou une seule fois. Yahtar tarkiba, ou un halansor. Soit يظهر ويظهر ظهر مره واحده، يظهر مره واحده فقط ولا ما يظهرش خلاص، يعني لو صار ما خيرناش خلاص. اكزامبل، اون برو لو ميم اكزامبل، اون ان انسامبل او كونتيان 3 اليمون 1 اي 2 3. هنايا برك هنايا او نتاعنا ماشي اوميغا داكوغ، ا بارتير نقدروا نعتبروها لانسامبل انيسيال، يعني من العناصر تاع هذه المجموعه نخدموا العناصر نتاعنا تاع اوميغا. فإذا عطيتك المثال أون لونس أون بيس دو موني أن دي، نرميو قطعة نقدية حل دي. هنايا عندي زوج تاع مجموعات إبتدائية، عندي المجموعة اللي فيها لي ريزولتا بوسيبل تاع القطعة النقدية، والمجموعة التانية اللي فيها ريزولتا بوسيبل تاع لو دي. أوميغا نتاعي واش هما ثنائيات، يعني لا أوميغا العناصر تاعها عناصر مركبة، دي زيليمون كومبوزي، داكوغ. الوغ حنا هنايا ليكسبيريونس اللي هتوخ نتاعي سي كوا، انك تكون دي ديسبوزيسيون فيهم دو زيليمون، دو دو زيليمون. هادو لي دو زيليمون ماين يكونو؟ يكونو من مجموعة او. مجموعة او هادي واش فيها؟ فيها تخوا عناصر، واحد و زوج و ثلاثة. نفس المثال السابق، عندي حنا مجموعة او كاين فيها تخوا زيليمون، واحد و اثنين و ثلاثة. يقول لك كومبيان، شحال ديسبوزيسيون دو دو زيليمون، شحال تركيبه يكونوا فيها عنصرين بوتون كونستروير ا بارتير دو سيت انصوب. نقدروا نخدموهم من باستعمال عناصر هذه المجموعه. زاد لكم هنايا الشرط، قال لكم سون ريبيتيسيون، يعني بدون تكرار. في الحاله هذه 11 22 33 ما ينتميوش لي ديسبوزيسيون تاعنا، ما ينتميوش العناصر تاع اوميغا نتاعنا. علاش قال لك بدون تكرار؟ واش معناتها بدون تكرار؟ معناها يا العنصر ما نخيروش خلاص، واذا خيرناه خيره مره واحده فقط. في هذه الحاله الاعداد المقبوله هما 12 21 31 13 23 و 32. disposition avec répétition est une disposition où un élément peut apparaître plus d'une fois. يكون مسموح بالتكرار ولا تركيبات مع التكرار. في هذه الحاله العنصر نقدروا ما نخيروش، كيف نقدروا نخيرو مره واحده، نقدروا زوج مرات، ثلاث مرات ولا اكثر. هنايا العنصر يا ما يظهرش ولا يظهر عده مرات، يقدر يظهر حل مره واحده فقط. ليسونسيال هنايا التكرار مسموح. ليكزومبل، رانا في الحاله العاديه، عندي حال انصومبل او فيها ثلاثه تاع لي شيفر 1 و 2 و 3. شحال ديسبوزيسيون دو دو زيليمون بوتون كونستروير ا بارتي دو سيت انصومبل؟ شحال عدد زوج ارقام نقدروا نخدموا؟ راهو كيما في المثال السابق تاع ديابو اللي قبل هذا، يعني عندي 9. علاش؟ باسكو الاعداد راهم فيهم التكرار،
يعني هنا هي 11 22 3 ينتمي، وهذه هي الحالة العادية. لو تخوازيام اي لو كاتريام تيب ديسبوزيسيون اوردوني او ديسبوزيسيون نون اوردوني، تركيبة مرتبة او تركيبة غير مرتبة. ديسبوزيسيون اوردوني، l'ordre des éléments dans une disposition est important. ترتيب العناصر في التركيبة مهم. واش معناتها هنايا مهم؟ معناتها إذا عكست أنا الترتيب تاع العناصر يعطيني حل عنصر ولا تعطيني حتى التركيبة بخلاف. وكي يكون الترتيب غير مهم، نعكس في نعكس في الترتيب تاع العناصر يعطيني نفس التركيبة. ودوك نشوفوا المثال عليهم. في التركيبة المرتبة ديسبوزيسيون اوردوني، افضل مثال عليهم هما الاعداد. الاعداد ناخذ المثال تاع الاعداد اللي تكونوا من رقمين. لو كان تعكس بيان سور لازم هنايا الارقام يكونوا مختلفين، ما نهضروش على 11 22 33، نهضروا على لي زوتر. ناخذ مثال 12 21. 12 لو كان تعكس الترتيب تاع العناصر، يعني 2 ترجع هي الاول وواحد هو الثاني، يعطيني حل العدد بخلاف، يعني يعطيني حل عنصر من اوميغا بخلاف، تعطيني حتى التركيبه بخلاف. وهذا واش معناتها ترتيب مهم، ولا ناخذ بعين الاعتبار الترتيب. ديسبوزيسيون نون اوردوني، لوغ دي زيليمو دون اون ديسبوزيسيون ني با امبورطون، ترتيب العناصر في التركيبه غير مهم. وعلاش غير مهم؟ بيسك لو كان تعكس الترتيب تاع العناصر تعطيك نفس التركيبه. وافضل مثال على هادو لي ديسبوزيسيون هما لي بيرسون. شوفوا المثال التالي، سوا لونسومبل او دو 10 بيرسون، عندنا 10 تاع الناس. كومبيان دو مانيير بو تون كونستروير ان جروب دو سي بيرسون، بشحال طريقه نقدروا نخدموا ان جروب تاع 6 تاع الناس من هادو لي 10 بيرسون. هادي واش معناتها؟ عندي 10 تاع الناس راح نخير منهم 6. الو بشحال طريقه نقدر نخير هادو 6؟ يجي واحد يقول انا نخير لا بيرسون الاولاني، الثاني، الثالث، الرابع، الخامس، السادس. واحد يقول لي نو، خير الثاني، الخامس، السادس، السابع، الثامن، الاولاني. واحد يجي يقول لي نو، نخير العاشر والتاسع، الثالث والرابع، الخامس والسادس. ليسونسييل هنا لو كان يجي واحد يقول لي انا خيرت لا بيرسون الاولاني والثاني والثالث والرابع والخامس والسادس، ولا يقول لي انا خيرت السادس والثالث والرابع والخامس والثاني والاولاني، راهم كيف كيف. انا هنايا ما يهمنيش الترتيب، واش يهمني؟ يهمني شكون هادو الناس، شكون لي بيرسون اللي خيرت. يجي واحد يقول لك انا خيرت محمد وعلي، ولا يقول لك انا خيرت علي ومحمد، كيف كيف. ما يهمنيش الترتيب كيفاش يهضر، ما واش يهمني، يهمني شكون هادو الناس اللي خير، شكون هادو العناصر اللي خيرت. سي بوغ سا هنايا الترتيب غير مهم. في هذا ليكزومبل وعلى حساب المعطيات والمطلوب، لو نومبر دو غروب بوسيبل اي 210، هو 210. هنايا كيف كيف كي تخلصوا الدرس ان شاء الله ايسيي تعرفوا واش هي لا ميثود اللي استعملنا وكيفاش خرجت لنا 210. On commence la première méthode d'analyse combinatoire, les multiplier. Multiplier wal hal al amma des pairs wal hal al amma ta thunaiyat. Thunaiyat فيها عنصرين، كاين ثلاثيات ثلاثة عناصر، رباعيات أربعة عناصر، etc. Alors, soit une disposition ordonnée de lambda éléments x1, x2 jusqu'à x lambda. ملاحظة، les multipliers sont ordonnés. راهم مرتبين. Donc, بحيث، dans بحيث، le premier est un élément de l'ensemble A, avec la cardinalité de A, lambda. Le deuxième est un élément de l'ensemble B, avec la cardinalité de B, bêta. Jusqu'à le dernier élément qui est de l'ensemble S, avec cardinalité de S, gamma. Alors, combien de multiples on peut construire et lambda fois bêta, fois fa, jusqu'à fois gamma. باش تفهموا مليح واش معناتها اوردوني مرتب، كيما هنايا كي عرفنا ملتيبلي قلنا x1 العنصر الاولاني، x2 العنصر الثاني، جوسكا x لاندا، وقلنا x1 ينتمي لونسومبل ا، x2 لونسومبل ب. هنا
Madame, l'ensemble l'oula yentemi l'ensemble A, toujours n'ibdaw les éléments tala, qui n'ksibou les multiplines tala. Ou madame, xd huwa tani, dit donc kemlon les éléments tala B. Ida ken x3 yentemi C, kemlon les éléments tala C. Lou ken tibda nta, un multiple, ou tibda bla anasar tala B, fi l'hala, le multiple hada ma yentemich l'univers ntana, ou l'ijaba tatabar ghalt. Exemple, quelle est la capacité d'un code de 4 symboles ou behind? Les deux premiers symboles sont des lettres de l'alphabet, toujours l'alphabet du français, et les deux derniers sont des chiffres. Alors, A contient l'alphabet du français ou C contient les chiffres. Donc, on a un code qui est le code. Généralement, fait 4 des symboles. 4. L'essentiel est que les deux l'oulaniens sont les chourofs et les deux l'oulaniens sont les arcans. Alors, chahal, un code, on peut le faire. On a la capacité de faire chahal, un code, on peut le faire. C'est quoi? C'est un multiple de 4 éléments. Bihit, l'ensemble l'oulaniens. Il termine l'ensemble de l'alphabet. Tani, de l'ensemble de l'alphabet. Telt, de l'ensemble des chiffres. Ou Raba, de l'ensemble des chiffres. Normalement, c'est là, mais je te la réponse. Exercice. Combien y a-t-il de mots de deux lettres on peut former dans un alphabet de 26 lettres? L'alphabet 26 lettres, il y a l'alphabet de français. La deuxième question, combien y a-t-il de mots de deux lettres on peut former d'une consonne et d'une voyelle? Pour la première question, toujours rendez une disposition fait de symboles. Bihait, symbole l'oulani, intemi l'alphabet, ou symbole tani, intemi kedalik l'alphabet. Suel tani, toujours la disposition contient deux éléments. Bihait, l'ensemble l'oulani intemi les consonnes. Normalement, ça faut que les consonnes. Ou tani intemi les voyelles. Hanaya, essaye job. Mais elle a 6 méthodes. Les 6 méthodes sont classées à l'hsab de critères. À l'hsab, est-ce que l'ordre est important ou non? Est-ce que le tartib est mohim ou là? Et est-ce que avec répétition ou sans répétition. Est-ce que tikrar, masmou ou bidoun tikrar. Arrangement avec répétition. Arrangement manata tartiba. Ma'tikra. Alors, arrangement avec répétition est une disposition ordonnée et avec répétition. On choisit P élément parmi N élément. Il est possible que P supérieur strictement à N, voilà, puisque qu'un tikrar, yani l'ensemble, il peut être akter min marra, c'est pour ça que nous pouvons voir que P est akbar totalement de l'N. Donc, il y a une tarkiba murattaba ou ma tikrar. Nous choisissons P élément parmi N élément. On la note, ramzoulha A, malata arrangement, PN, malata on va choisir P élément parmi N élément. Alors, A, P, N, où je te servis, N à la puissance P. N à la puissance P, où je t'atteins le nombre de dispositions possibles. Exemple, considérons l'ensemble E, contient deux éléments A et B. Combien de mots de trois lettres peut-on construire à partir de cet ensemble? شحال كلمة فيها زوج حروف فيها ثلاث حروف بلوتو ثلاث حروف نقدروا نكونوا من هادو لونسومبل او اللي فيها الا والبي دونك لا ديسبوزيسيون تاعنا فيها 3 سيمبول البرومي سيمبول واش هما لي فالور بوسيبل هما لي فالور تاع الا يا د الا يا د البي دوزيام سيمبول واش هما لي فالور بوسيبل توجور الا ولا د البي ثالثيام سيمبول واش هما لي فالور بوسيبل توجور الا ou le B. Donc, les valeurs possibles pour le premier symbole sont tnin, les valeurs possibles pour le deuxième symbole tnin, et le troisième symbole tnin, il y a tnin, fois tnin, ou il y a tnin à la puissance 3
يخرجوا لي 8 كلمات دو 3 لتر نقدروا نديرهم الالفابي او اللي فيها الا والبي. ملاحظه كيما في ليكزامبل هذا الترتيب والتكرار نستنتجوهم من التمرين. على بالي بلي الحروف الكلمات لو كانت بدل الترتيب تاع الحروف تعطيني كلمه جديده سواء عندها معنى ولا ما عندهاش ما يهمنيش، انا عندي حال الفابي نكون منها الكلمات. دونك على بالي تغير الترتيب تاع الحروف تعطيني كلمه جديده، دونك الترتيب مهم. تكرار على بالي تاني بلي الحرف يقدر يتكرر عده مرات في الكلمه، دونك التكرار مسموح. في هذه الحاله نستعملوا ارانجمون افيك ريبيتيسيون. نقدروا تاني نستعملوا لي ملتيبل، نعتبروا العنصر الاولاني ينتمي للمجموعه او فيها زوج عناصر، العنصر الثاني كذلك ينتمي للمجموعه او اللي فيها زوج عناصر، العنصر الثالث كذلك ينتمي للمجموعه او فيها زوج عناصر، سين في سين في سين تعطيك 8. وهنا كاين دي زيكزارسيس تقدر تحلهم بعده طرق، كاين دي زيكزارسيس تقدر تحلهم بعده طرق ولازم دائما توصل نفس النتيجه. اكزارسيس ان نيميرو دو تيليفون كومبورت 5 شيفر، النميرو تاع التليفون فيه 5 تالي شيفر. il doit commencer par 0، لازم دائما يبدا بالصفر. le second chiffre est compris entre 1 et 5، الثاني محصور بين 1 و 5. les autres chiffres sont libres، معناتها sont libres معناتها من 0 حتى ل 9. هنا هذوك لي زوتر شيفر من 0 حتى ل 9 نقدروا نستعملوا arrangement avec répétition. بصح le premier chiffre يتحسب وحده et le second chiffre الثاني يتحسب وحده، ومن بعد نحسبو كامل شحال نيميرو التليفون يقدر يعطينا. هنايا لازم تخمو شويه. شفنا ارانجمون افيك ريبيتيسيون، مانتونو ارانجمون سون ريبيتيسيون، ترتيبه بدون تكرار. اتون ديسبوزيسيون اوردوني اي سون ريبيتيسيون، اون شوازي بي اليمون بيرمي ان اليمون. Il est possible que P inférieur strictement à M. تركيبة مرتبة وبدون تكرار. نخيرو P element من بين N element. تقدر تكون P أصغر تماما من N. On la note رمزو لها A P M. Arrangement, on va choisir P element parmi N element. Alors A P M. وش يساوي؟ يساوي n factorial sur n moins p factorial. Exemple, considérons l'ensemble E contient ces éléments A, B, C, D, E, F. Combien de mots de trois lettres différentes peut-on construire à partir de l'ensemble E? شحال disposition ولا شحال كلمه نقدروا نكونوا من هذه المجموعه تاع ست حروف؟ الكلمات هادو يكونوا فيهم ثلاث حروف ويكونوا مختلفين، يعني الحرف اذا ظهر ظهر مره واحده فقط. هنا نبداو شحال فالور بوسيبل نقدروا نخيروا السيمبول الاولاني، شحال فالور بوسيبل؟ عندي 6، عندي 6 حروف، دونك عندي 6 فالور بوسيبل. مانتونو شحال فالور بوسيبل باش نخيروا الحرف الثاني؟ في هذه الحاله تكرار ما كانش، مادام تكرار ما كانش لازم الحرف اللي كنا خيرنا في الاول ما يزيدش يظهر، يعني شحال لي كادو لي؟ كادو لي 5. دونك شحال فالور بوسيبل بور لو دوزيام اليمون هما 5. كي نروحو الحرف الثالث مادام التكرار ما كانش اللي خيرنا في الاول واللي خيرنا في الثاني ما يظهروش في الثالث، ما لازمش يزيدو يظهروا. دونك شحال فالور قادس لينا؟ قادو لي 4. دونك الحرف الثالث 4 وتخرج لك 6 في 5 في 4. هنا مادام عندي الحروف راح نكون الكلمات، قلنا الحروف تبدل لهم في الترتيب تعطيك كلمه جديده، الوغ الترتيب مهم. مادام هو قال لي الكلمات هادو يكونوا الحروف نتاع مختلفين، واش معناتها؟ معناتها التكرار ما كانش. في الحاله هذه سي ان ارانجمون سون ريبيتيسيون، نستعملوا لا فورمول ديريكتومون هي A P N بحيث N factorial sur N moins P factorial. الآن تاعي 6 P 3 شحال تعطيني؟ تعطيني 120. وشوفوا هنايا مليح في الأخر واش يخرج لك؟ كي
كدير تسامبلي فيه واش يخرج لك، تخرج لك 6 في 5 في 4، لا ميم شوز. يعني تحسبها وحدك بالمنطق، تستعمل الريزونمون ولا تستعمل هذه الطريقه تخرج لك نفس النتيجه. اكزرسيس ان بو ديفيسيل، ماشي بزاف. Un numéro de téléphone comporte 5 chiffres. Il doit commencer par 0. Le second chiffre est compris entre 1 et 5. Les autres chiffres sont libres. Combien y a-t-il de numéros comportant des chiffres tous différents? شحال رقم تاع التليفون نقدروا نكونوا بحيث هادو لي شيفر الارقام يكونوا كامل مختلفين؟ كيف كيف لازم تخمو شويه. Permutation sans répétition. تبديلة بدون تكرار. واش هي؟ إذا نغونجمون سون ريبيتيسيون، هي حتى ترتيبة بدون تكرار. هي في الحالة كي تكون الآن تساوي البي، يعني الآن هي نفسها البي. دونك بيرميتاسيون سون ريبيتيسيون إذا نغونجمون سون ريبيتيسيون أون شوازي أن إليمون بارمي أن إليمون. في زارونجمون كنا نقولو أون شوازي بي إليمون بارمي أن إليمون، البي يكون مختلف. كي يكون البي هو نفسه الآن، في هذه الحالة ترجعلي بيرميتاسيون سون ريبيتيسيون. نرمزولها بي أن، كيفاش نحسبوها؟ هي نقدرو نعتبروها أرونجمون بحيث الآن هي بي، يعني كتبتلكم بي أن هي نفسها أرونجمون أفيك أن أن. كيفاش نحسبوها؟ هي أن فاكتوريال. Exemple, quelles sont les permutations possibles des lettres suivantes? Un des A, B ou C. Un des deux harouf. Quelle est la tarika n'kadro bedlou binatim? N'kadro ntarha soual bi tarika okra. N'kolo shhan kilma tatil harouf n'kadro n'kounou mil mjmoua tatil harouf. Hada wach manata. بحيث توجد تستعمل نفس الحروف واش دير تقعد تبدل. سي بوغ سا كيسميهم بيرميتاسيون، يعني تقعد تبدل في الترتيب تاع العناصر. انايا الترتيب مهم، قالكم راهي سون ريبيتيسيون معناتها بدون تكرار. دونك نرجعو ليكزومبل، عندي 3 لتر، راح نكون الكلمات تاع 3 لتر. دونك شحال تبديله نقدروا نديرو؟ هي واش تساوي باش نلقاو العدد؟ هي تساوي بي ان، والان تاعي راهو 3 تساوي 3 فاكتوريال ويساوي 6. لو كان نحبو نحسبوها مانيوالمون نستعملو لو ميم ريزونمون المره اللي عدات. واش معناتها؟ عندي كلمه تاع 3 لتر، 3 حروف. الوغ شحال فالور بوسيبل بور لو برومي سيمبول؟ شحال قيمه نقدر نعطي البرومي سيمبول؟ مجموعه تاع 3 حروف كيف كيف. دونك pour le premier symbole, on a 3 valeurs possibles. Quelles sont les valeurs? Madame Tikrar Makinj, je vais vous donner pour le deuxième symbole, le cadeau de Zouj. Il y a un peu de choses qui sont les valeurs. Kif kif, je vais vous donner pour le symbole numéro 3, le cadeau de 1. Il y a un peu de choses qui sont les valeurs. Il y a un peu de choses qui sont les valeurs. Et il y a 3 factoriels, il y a 3 factoriels. في واحد ويعطيك 6. maintenant permutation avec répétition. هنايا كي تشوفوا لا فورمول تاعكم تخوف، تاعكم بالك معقده ولا صعيبه، مي الكونترير هذه لا فورمول تسهلنا بزاف التمارين، تسهلنا بزاف اكزرسيس. واش لازمك تعرف؟ لازمك برك تعرف تكلاسيفي ليكزرسيس، يعني تعرف برك بلي ليكزرسيس هذا نستعملو معاه permutation avec répétition، ابليكي لا فورمول تعطيك النتيجه ديريكتومون. Donc, permutation avec répétition, c'est une permutation de n éléments. Il y a permutation avec répétition de n éléments. Behind, qu'il y a n éléments semblables. Yani, qu'il y a n éléments parmi les n, raham tchabin, raham kibadaham, kif kif. Drosho farko binatam. N2 semblables, N2 mtchabin. Jusqu'à NR mtchabin. الشرط لازم يكون ان ا زائد ان دو زائد جوسكا ان ار يساوي ان. في هذه الحاله كيفاش نعرفو لو نومبر دو ديسبوزيسيون بوسيبل، لو نومبر دو ريزولتا بوسيبل؟ هو ان فاكتوريال سور ان ا فاكتوريال فوا ان دو فاكتوريال فوا فوا جوسكا ان ار فاكتوريال. شوفوا ان اكزومبل
باش تفهمو خير. Exemple, combien de mots différents peut-on former à partir des lettres A, B, B, C, A, D, B? شحال كلمة مختلفة نقدر نخدمو من هذه المجموعة تاع الحروف بحيث عندي A deux fois, B trois fois, ou C une fois, ou D une fois. يقدر يقول لك شحال كلمة يقدر يطرح لك السؤال بطريقة أخرى يقول لك شحال كلمة نقدر نديرو à partir des lettres A ou B ou C ou D بحيث يقول لك A تظهر زوج مرات ولا تتكرر زوج مرات والبي تتكرر ثلاث مرات والسي حل مرة والدي حل مرة. يقدر يطرح السؤال بهذه الطريقة. هنايا لو كان ما كناش نعرفوا هذه لا فورمول جينا معقدة باش نحسبوا، مي مادام نعرفوا هذه لا فورمول جينا سهلة خلاص جوست نابليكيو لا فورمول. هنا الكلمة تاعي شحال حرف فيها؟ هنايا كي نحسبوا قال لك الأ زوج تاع البي والسي ومن بعد الأ ومن بعد الدي ومن بعد البي، شحال حرف كاين؟ كاين سبعة، التوتال كامل كاين سبعة، بحيث عندي سبعة تاع ليلات سبعة تاع الحروف بحيث زوج حروف متشابهين اللي هما الأ وتلت حروف متشابهين اللي هما البي وحال حرف السي وحال حرف الدي. هنا لو كان نلاحظو السبعة واش تساوي؟ سبعة هي الأن ديالي والدو هي الأن أ، تخوا هي الأن دو، الأ أن تخوا والأ هو الأن كتر. هنا السبعة واش تساوي؟ تساوي اثنين زايد ثلاثة زايد واحد زايد واحد، يعني الشرط ديالي راهو بحق نأبليكي لا فورمول ديراكتومون هي بي لي دو تخوا أ أ من سبعة واش تساوي؟ تساوي ست فاكتوريال سوغ دو فاكتوريال فوا تخوا فاكتوريال فوا أن فاكتوريال فوا أن فاكتوريال تعطيك ربعمية وعشرين كلمة. Deuxième exemple, on jette successivement 12 dés. Normalement, c'est celle de notre mukab. On appelle résultat une suite ordonnée de 12 points. Nous sommes les résultats متتاليه مرتبه من 12 نقطه. علاش انا نستعمل لكم كتب نقطه باش نستعمل نقطه بيسكين زهر النارد ما لكوش مكتوب فيه الارقام مي كوم مكتوب فيه نقاط. نقطه واحده معناها رقم واحد، اثنين نقطتين معناتها رقم 2، 3 نقاط معناتها رقم 3 وهكذا. Combien y a-t-il de résultats possibles ou tel que ou بحيث la face 1 se trouve 5 fois. الوجه يحمل رقم 1 يظهر 5 مرات. La face 2 se trouve 3 fois. الوجه رقم 2 يظهر 3 مرات. La face 3 se trouve 3 fois. الوجه رقم 3 يظهر 3 مرات. Et la face 4 une fois. الوجه رقم 4 une fois. هنا واش هما لي ريزولطا بوسيبل ولا واش هما العناصر تاع اوميغا؟ هما متتاليه من 12 من رقم بحيث كل رقم الفالور بوسيبل تاعه هو من 1 ل 6. هنايا الان تاعي شحال فيها 12 اليمون بحيث الرقم 1 شحال تكرر 5 مرات، رقم 2 يتكرر 3 مرات، رقم 3 يتكرر 3 مرات، رقم 4 4 مرات، ورقم 5 0 ورقم 6 0. وعلاه 0؟ بيسكي نجمعو 5 و 3 و 3 و 1 شحال يطلعو لي 12. قلت لكم لازم الشرط هذا ان يساوي ان ا زائد ان 2 زوجكا ان ار. دونك هنايا نستنتجو بلي الرقم 5 0 والرقم 6 0. اون ابليك ديريكتومون لا فورمول. لو كان هنايا ما جيتش نعرف لا فورمول دو بيرميتاسيون افيك ريبيتيسيون صعيبه كيفاش نلقى النتيجه ولا كيفاش نحسب النتيجه. Mais, quand on a la permutation avec répétition, on applique directement la formule. Ça t'aîné, pi 5, 3, 3, 1, 0, 0, 12. Ou je te savais, tu savais 12 factoriel sur 5 factoriel fois 3 factoriel fois 3 factoriel fois 1 factoriel. C'est ce que tu as dit. Les formules que je fais dans le cadre, c'est le type Mohim. Maintenant, quand on les juge, وين الترتيب غير مهم وتقاد لي اسكو افيك ريبيتيسيون او سون ريبيتيسيون. الوغ كي كون الترتيب غير مهم هما لي كومبينيزون، نستعملو لي كومبينيزون وعندي دو تيب سوا كومبينيزون سون ريبيتيسيون او كومبينيزون افيك ريبيتيسيون. سي كوا ان كومبينيزون سون ريبيتيسيون؟ اون ديسبوزيسيون نو اوردوني غير مرتبه اي سون ريبيتيسيون كونستيتي
de p éléments choisis parmi n éléments. C'est quoi? Mais p éléments choisis من n éléments. Et هنا الترتيب غير مهم وهذه بدون تكرار. نرمز la combinaison CPN والتي تساوي n factorial sur p factorial fois n moins p tout factorial. Exemple, on tire 5 cartes dans un jeu de 32 cartes. Hadou les cartes sont différentes. Le jeu est marouf ou les cartes sont différentes. Alors, combien y a-t-il de résultats possibles? Hanaya, quand je peux t'en avoir les cartes, mais hadou les 32 cartes. Mais je ne sais pas si je peux t'en avoir les cartes. Je peux t'en avoir les cartes. Je peux t'en avoir une carte. Je peux t'en avoir l'oula, ou t'en avoir l'oula, ou t'en avoir l'oula, ou t'en avoir l'oula, mais je ne sais pas. واش هو الترتيب ديالها انا واش يهمني باللي هذه لا كارت راني جبتها راني خيرتها دونك هنايا الترتيب غير مهم وبيسك لي كارت راه ديفيرونت يعني ما كانش التكرار في هذه الحاله كيكون الترتيب غير مهم وما كانش التكرار نستعملوا لي كومبينيزون سون ريبيتيسيون دونك بشحال طريقه نقدر نخير هادو لي 5 كارت بيرمي لي 32 كارت نستعملوا سي 5 32 où je t'attendais 32 factoriel sur 5 factoriel fois 32 moins 5 factoriel. La dernière formule combinaison avec répétition. On a combinaison avec répétition. Alors, combinaison avec répétition est une disposition non ordonnée. Rien moratsaba et avec répétition, on m'a tikra. Constitue تتكون de p éléments choisis parmi n éléments. تتكون p éléments خيرهم من n éléments. في هذه الحالة رمزوا لها kpn واش تساوي هي cpn plus p moins 1. Exemple. Dans un jeu de domino, il y a 7 valeurs possibles. Quel plan 1, 2, 3, 4, 5, 6. Sur un domino, deux valeurs sont inscrites. Sur une pièce de domino, il y a deux valeurs mixtes. L'ordre n'est pas important. Alors, dès qu'on a dit la pièce, on fait 1, 2. Juste on doit regarder la pièce, on se à la 2, 1. Donc, une pièce 1, on s'appelle à la 1, 2, on s'appelle à la 2, 1. في هذه الحالة الترتيب غير مهم تكرار كاين علاش كاين تكرار بس كاين لا بياس اللي مكتوب فيها 0 0 بلون بلون وكاين لا بياس مكتوب فيها 1 1 وكاين لا بياس مكتوب فيها 2 2 3 3 وهكذا دونك هنايا الترتيب غير مهم وكاين تكرار نستعملو كومبينيزون افيك ريبيتيسيون باش نحسبو شحال نومبر دو بياس دو دومينو اون بو formé. Chaque pièce, nous devons faire. Là, il y a qui s'applique la formule. Il y a 4 nids bas. Je te sais oui, c'est 6 nids bas. C'est 6 nids bas. Là, il y a 6 à la combinaison. La combinaison sans répétition. D'accord? Là, chaque pièce, nous devons faire 20 pièces. Ou le domino fait 20 pièces. Ou là, quand nous avons fait le cours de l'analyse combinatoire, nous devons commencer le cours de comment calculer les probabilités. Qui fait que nous avons les estimations. Bon courage et merci.